السلام علیکم، مڑادار چاروکاں، مراگش بزان ءِ ہمراہی ءَ یک رندے پدا شمئے ہزمت ءَ ساڑی ایں۔ شرپمندیں چاروکاں، مروچی ما گپ جنیں الیکشن 2018 ءُ ووٹر ءِ کستیں حق ءُ حقوق ءُ آئی ءِ ذمہ داری ءَ۔ آئی ذمہ داری چی ایں؟ یک ووٹرے وتی ووٹ ءِ واستہ کجام کجام آئی ءَ را ہما ذمہ واری پیلو کنگی ایں، ہما کردار ادا کنگی ایں، ہما نمائندہ کہ گچین کنگی ایں، آئی ءِ واستہ آئی ءِ ذمہ داری چی ایں؟ تو درستان چہ اولی مستریں ذمہ واری ایش ایں کہ آ ووٹ یک ووٹرے ءِ کستیں آئی ءِ بہت ءِ فیصلہ کنوک، آئی ءِ باندات ءِ فیصلہ کن، پرچا کہ آ ہما مردم ءَ را کہ گچین کنگ ءَ ایں، چہ آ مردم ءِ توکا انچو ایبلٹیز، انچو قابلیت ہست ایں کہ آ ہما آیانی معاملاتاں، آیانی جیڑہاں اسمبلی فلور ءَ بارت ءُ گیشینگ ءِ طاقت داری۔ تو یکے ایش ایں اور دومی پدا ایش ایں کہ آیا انچیں ہم ووٹر ہستن کہ آ بہا بینت ایں، تو آیانا اے احساس نیست ایں کہ آ ووٹ کئی نیمگا روگ ءَ ایں، ہما ووٹ کیا را دئیگ ءَ ایں، لیکن بلے آیانا چیزکے کہ ہست نا، ہما زرے کہ رسی یا آ بہا باں، گڑا آیانا اے مطلب نہیں کہ کجام امیدوار کہ ہست نا چچو کارمندیں یا کجام نے، آ وتی ووٹا دیاں۔ اگاں ما سرجمیں کہ ہست نا الیکشن ءِ حوالہ چہ گپ جنیں، پورا ملک ءِ کہ ہست نا ووٹرانی کساس ءَ گپ بجنیں، اے وہدا ملک ءَ کہ ہست نا کروڑانی حساب ءَ کہ ہست نا ووٹراں اور 40% تقریباً کہ ہست نا حق رائے دہی کہ ہست نا ووٹر وتی کارمرز کنت۔ تو ما بلوچستان ءَ درستاں چہ گیش بلوچستان ءَ گپ جنیں کہ آیا بلوچستان ءِ تہا ووٹر ءِ ذمہ داری چی ایں؟ چہ ووٹر ہما کہ امیدوار ءَ گچین کنگ ءَ ایں، آئی ءِ ماضی، آئی ءِ مستقبل، آئی ءِ حال، آئی ءِ گوست چے پیم ایں؟ چہ آیا انچیں امیدوارے کہ نئیں آ داں 5 5 سال ءَ کئیت حکومت کنت ءُ پدا پشتا رو، پشتا مان داں رو، بلے ہما کہ غریب مہلوک، ہما کہ مردم آں، ہما کہ ووٹراں کہ آیاں ووٹ داتا اور آیانی سبب ءَ کہ ہست نا مروچی اسمبلی ءَ رستگاں اور اسمبلی ءِ سرا، بلے آیانی کہ ہست نا ہچ وڑیں دردانی درمان نئیں۔ تو گڑا اے ذمہ داری کہ ہست نا ہما ووٹر ءِ گیں کہ آ ووٹ دئیگ ءَ ساری اے چیز ءَ ایرت چاری بکن کہ آ ووٹ کجام مردم ءَ را دئیگ ءَ، پرچا کہ اے آئی ءِ باندات ءُ مستقبل ءِ کہ ہست نا سوال ایں۔ تو ایشی سرا ما گپ جنیں، مئے گوما کہ ہست نا اے وہدا ہمراہداری کنگا ایں میر اویس جان بلوچ کہ آ حلقہ پی بی 51 گوادر ءَ چہ کہ ہست نا آزاد امیدوار ایں تو آ محکمیں امیدوار ایں۔ تو ما گیشیں گپ جنیں آئی گوما، مئے گوما ہمراہداری کنگا ایں۔ جی السلام علیکم، میر اویس جان بلوچ صاحب۔ وعلیکم السلام۔ جی واجہ، باز منتوار شما وہد کشے تو مارا ٹائم دئیگا۔ مروچی ما گپ جنگا ایں ووٹرانی حق ءُ حقوق ءُ آنی ذمہ داریانی بابت ءَ۔ شما چے سرپد بئے کہ یک ووٹرے مستریں ذمہ داری چی بیت کن؟ منتوار رحمان صاحب کہ شما مارا لائن ءَ زورتے۔ گپ ووٹر ءِ ذمہ داری ءِ گپ بئیگ ءَ، ما سمجھاں کہ ووٹر جب ووٹ دئیگ ءَ رو، یکے تو ووٹ دئیگ ہر اے ملک ءِ، پاکستان ءِ ہر شہری ءِ حق ایں کہ آ ووٹ ءَ وتی ضرور کاسٹ بکن۔ آ ووٹ ءَ پمشکا کاسٹ بکن کہ آ وتی یک نمائندہ منتخب بکن آیوکیں 5 سال ءِ واسطہ۔ آ ووٹ ءَ پمشکا کاسٹ بکن کہ آئی آئینی حق ایں، آئی یک شرعی حق ایں کہ آ ووٹ ءَ کاسٹ بکن۔ آ ووٹ ءَ پمشکا کاسٹ بکن کہ آ بگندیتیں کہ گوستگیں منی 5 سال ءَ منی نمائندہ ءَ منی واسطہ چے شری کتہ اور ہچ اگر نہ کتہ نمائندہ ءَ تو دگہ نمائندہ ءَ ووٹ بدنتیں۔ اے پروسیس ایں، اے پروسیس ایں کہ ایشی توکا یک، شما سمجھاں کہ اکثر مئے ملک ءَ اے بیتیں یک بادشاہتے چلیتیں، خاندان ءِ توکا آئی ءِ چک، آئی ءِ نماسگ، ہمے چہ کار آئین کارکردگی ہچ بھی نہیں۔ کرپشن ٹاپ ءِ سر ایں، بدگمانی ٹاپ ءِ سر ایں، ملک ءِ حال تو چے حال ایں۔ اگر اے صوبہ بلوچستان ءِ ما گپ ءَ کنیں تو اے وہدا بھی ما مرچی منی خیال ءَ 11می روچ ءَ دا بجلی نے گوادر شہر ءَ۔ 11می روچ ءَ گوادر شہر ءَ بجلی نے۔ اور مارا شما حال دیستے، شما نیوز کرتے، سورے انوے چی روڈ بلاک بوتا، آ مردمانا یقین دیانی دلائنتگ کہ جی بجلی بحال بیتے، آئینا وتی اسٹرائیک۔ ادا مردمانے کرا صرف یک آپشن پش کپتا کہ برواں ہائی وے بند بکناں۔ نہ انتظامیہ آئینے فونانا چست کن، گپانا گوش داری۔ اور ہمک نمائندہ جو اے ڈسٹرکٹ ءَ بوتگاں، گوستگیں 20 سال ءِ توکا کارکردگی شمئے دیما ایں۔ شما رپورٹنگ کتا، ما رپورٹنگ کتا، ما دیستا کہ کارکردگی تو صفر بٹا صفر ایں۔ اے گچین کاری ءَ منی دستبندی ایں کلیں راج ءَ کہ اے گچین کاری ءَ گرمیں، سردیں، بجلی نے، آپ نے، وتی ووٹ ءَ کاسٹ ضرور بکنے، ایمانداری ءَ۔ ہما مردم ءَ شما سمجھے کہ لائقیں مردمے، ہما شما مردم ءَ سمجھے کہ اے مردم مئی واسطہ چیزے کارے کتکا، بنیادی حق ادا آپ، بجلی، تعلیم، صحت۔ اور ادا تو ہمے حال ایں کہ مزنیں مزنیں گپ ادا کناں سابقہ لیڈران، لیکن بنیادی حق ءَ جو استے نا، آئی ءَ آرت نہ کناں، آئی ءِ واسطہ جہد کت نہ کناں۔ تو ما سمجھاں کہ ووٹر سمجھداری ءِ سرا، باشعوریں قوم بلوچ، سمجھداریں قوم، وتی غصہ ءَ، وتی اے درد ءَ، اے تکلیف ءَ بغیر بجلی بتی ءَ آ نہ وپسگ ءَ، ووٹ ءِ روچ ءَ بالکل اللہ ءِ حاضر ناظر ایر بکن اور برو ایمانداری ءِ سرا وتی ووٹ ءَ کاسٹ بکن اور ہما مردم ءَ ووٹ ءَ کاسٹ بکن کہ آ مردم آئی ءِ واسطہ یک بہتریں راہ کشت کنت۔ اچھا، اویس جان، شما چونکہ گوشگا ہے کہ بالکل ہما مردم کہ اسنا وتی ووٹ ءَ کارمرز بکا، بلے ادا لہتیں انچیں ہم کہ اسنا رومرز آں یا اشنت حقیقت ہم شمارا چہ جست کنگ لوٹیں کہ یک ہما بریف کیس والا گپے شنگیں کہ ووٹ بہا بیگ والا، تو انچیں بھی بے ضمیر مردم ہستاں کہ وتی ووٹاں بہا کنن تو یا آیانا خبر ہی نہیں کہ آیانی ووٹ کجا انت، تو اے حوالے چہ شما چے گوشے؟ رحمان صاحب، باز افسوس ءِ گپیں، باز دکھ ءِ گپیں، دل پدردی ءِ گپیں کہ اے کسٹم، اے کلچر انگا تک ہستیں کہ ووٹ ءَ بہا کنگ، اور ما سمجھاں کہ ہما مردم ووٹ ءَ گریتیں گڑا کار نہ کن واجہ۔ آ گڑا گوشی ما شمے ووٹ گپتگاں، ما شمے ضمیر گپتگاں، ما بزنس کتگاں شمے گونا، تو ما کار نہ کناں۔ نوں آیوکیں 5 سال ءَ ہمکا فنڈ ءَ مننگ ءَ ما یہ بوراں، دری ملک ءَ برواں، بتراں، ما سیاہ سفید بکناں، ما شمئی فنڈ نیاں۔ شما بکنے، جار بجنے، شما بروڈانا بلاک بکنے، ما انتظامیہ ءَ را دیں، ما پولیس ءَ را دیں، ما شمارا لٹ کٹ کناں۔ شما بکنے، منی ماس گوار روڈانی سرا بننداں، آئی ہچ پرواہ نہ بی گڑا۔ ہما جو مردم ووٹ گرگ ءَ۔ بہرحال، منی خیال ءَ ایشی ءَ الیکشن کمیشن آف پاکستان ءَ بھی ما دزبندی کناں کہ ادا کلچر ڈیولپ ءَ، ایشی ءِ خلاف ایکشن بیگ لوٹی۔ اور مردمان ما پدا دزبندی کناں کہ شما وتی ووٹ ءَ، شما اپنا 5 سال، 10 سال، 15 سال ءِ تکلیف جیل ءَ تا، شما نوکیں مردمے گچینے، نوکیں مردمے بیارے۔ آ مردم ءَ چہ شمارا یک امیدے بیتے۔ دومی مردم ہمائی ہچ کار نہ کتا، آئی ءَ بھی یک چیلنجے رسیتے، آئی ءَ بھی یک سبقے رسیتے کہ بچا ما کار نہ کناں، چاہے ما خرید بھی بکناں ووٹ، من کٹت نہ کناں۔ اچھا، تو منی خیال ءَ کہ اگر یہ سبق ما وتی مردمان نہ دیے، لیڈرشپ، لیڈر عوام بنائینی واجہ۔ لیڈر عوام بنائینی، اسمبلی ءَ عوام را دنتے واجہ۔ کسی ہمت نہیں بروتی اسمبلی ءَ بنندتے۔ اے ہمیں ووٹ ءِ برکت ءَ مردم اسمبلی ءَ رواں ننداں۔ اچھا۔ ووٹ یک طاقت ہے۔ جی، جی۔ ایشی عوام بسمجھی، سرپد بہ بی ایشی ءَ۔ اچھا، اویس جان صاحب، انچو کہ شما گوشگ ءَ کہ ووٹ کسنا طاقت ہے، ایشی عوام بسمجھی، اے کہ گوست ءَ کہ ہمنچو حاکم بیتگاں، حکمران بیتگاں، ایشاں کسنا 10 10 سال، 5 5 سال دا حکومت کتا اور سرکار کتا اور مزنیں حسابے ءَ کہ انچو شما گوشگ ءَ کہ ہما فنڈزاں، فنڈانی وروچ ءَ را چہ رند آ کسنا یک سردیں ساہے ہم نہ کشاں، اے مہلوک ءِ گورا ہم نیایاں کہ آیاں کہ اشانا ووٹ داتا و مرچی کسنا آ ترقی ءِ آسمانا سر کتا، بلے بلوچستان ءِ تہا ہچ وڑیں ترقی گندگ نیایگیں۔ گڑا اچھا، اشی سرا اے مردمانی آرگ ءِ ذمہ دار ہم کسنا ہمے، شما سرپد بئے کہ ہمے عوام ءَ کہ انی چماں پچ بکناں، بچاراں کہ کیا آیانی واسطہ کار کتا اور کیا کار نہ کتا؟ بالکل، بالکل، ایشی ما کسی ءَ کریٹیسائز نہ کناں واجہ۔ ہمکا مردم ادا الیکشن ءَ بار زیرگ ءَ، آزاد زیرگ ءَ، پولیٹیکل پارٹی، ما کسی ءَ بھی کریٹیسائز نہ کناں۔ ما یک سوچ فکر ءِ سرا الیکشن ءَ بار زیرگ ءَ کہ اگر من کٹتاں، اگر ما کٹتاں، ما کنا پیش دارنا اور ما عوام ءِ دیما ایر کنا، بچے کار بیت کن۔ اور عوام آئی بات فیصلہ بکنتے کہ باقی آنا چے دروگ بستا، چے سچ گوشتا۔ ما نی کسی ءَ دروگ بند نہ گوشاں۔ ما کسی ءَ کریٹیسائز نہ کناں۔ ما اتکاں، ما کنا پیش دارنا گڑا عوام ءِ دیما ایر کناں، بچے بیت کن، اے درو دروگے ہبر اشانا کتا، اے درو اشانا شمارا مس گائیڈ کتا، اشانا شمئی سادگی ءَ، شمئی ایمانداری ءَ، شمئی مخلصی ءَ اشانا جو استے، اشاں اہمیت نہ داتا اور اشانا وتی کار کتا۔ بہرحال، ما پدا گوشاں کہ گچین کاری ءَ ووٹ درو بدیاں۔ ما پدا گوشاں وتی ووٹ ءَ صحیح مردمانا کاسٹ بکناں۔ ہما مردمانا شما یک برے، دو بر، سہ بر چانس داتگے، آ مردمانا شما چانس مدیے۔ شما نوکیں مردمانا چانس بدیے اور تبدیلی انچو کہتے جب نوکیں یک فیس کہتے، تبدیلی ہمیں وڑا کہتے، یک نوکیں ویژن کہتے۔ اچھا، امیر اویس جان، شما گوشگا ہے کہ تبدیلی نوکیں مردماں چہ کہ، اور اگر شما، چونکہ شما پیسرا ہم کسنا مئے پروگرام ءِ تہا وتی یک لہتے منشور پیش کتگاں کہ ٹھوس کسنا آ کارانی حوالے چہ بیتگاں کہ شما کنے۔ نی اگر شما کامیاب بیت ءَ شما، ما کدی ہما کمو ریویو کنائینگ لوٹاں شمارا چہ کہ شما کامیاب بئے چہ ہما جو امیدواراں کہ پیسرا نمائندہ کہ کار نہ کتا، چہ آیانی اسکروٹنی حوالے چہ گامگیج زورے کہ آخر اچو اربانی حسابا فنڈز آں کجا شتاں اگر شما سوبمند بیتاں؟ ہاں، رحمان صاحب، شما منا شری ءَ زانے، ما شمئی ٹیم ءِ ممبر آں۔ اور شما شری ءَ زانے کہ جو ادارہ، ہمے ادارہ بلوچ ءِ ادارہ وش نیوز۔ شچ مزنیں پرائیویٹ اینٹیٹی بلوچ ءِ کرا ہستے، منا شما بگوشے۔ اے ادارہ توکا ما شپ روچ چکا جہد کنے، تو منی ساتھی ئے، تو شری ءَ زانے۔ ما آ وقت تک نہ وپسے وتی کار ءَ سیدھا نہ کنے، ما شمارا اے ہبرے گارنٹی ءَ کناں انشاءاللہ۔ آپ اور بجلی ءِ مسئلہ ءِ بعد ہی ما کمو وتارا ما سمجھاں کہ ما ایک ریسٹ کمو کناں۔ صحت اور تعلیم ءِ بعد ما پدا ما بالکل پرائرٹی اور بالکل ایمرجنسی بیسس سرا کار کناں۔ منی نیچر ءَ چہ شما واقف ہے۔ ما اے ثابت کناں پیش دارنا کہ آپ، بجلی، صحت اور اے تعلیم ہچ مشکل نہیں۔ شما ایک گپے کتے کہ ہما مردمان ادا اپنا کرپشن کتا، ہما مردمان اگر ثابت بیت، ما بالکل آئین بھی اکاؤنٹیبل کناں۔ منی اے پورا راج چے وتی پورا ڈسٹرکٹ ءِ مردمان چے منی وعدہ ہے۔ جی واجہ۔ اچھا، اویس جان، انچو شما گوشگا کہ شمئے بالکل ہما مردم کہ کرپشن ءَ ملوث بیتاں، آیانی اسکروٹنی کنائینگ بی، اے تو صحیح ہے۔ انو کسیں 25 جولائی ءَ پولنگ ءِ روچ ایں اور ما مرچی ہمے گپ کنگ ءَ اتیں کہ ووٹر ءِ حق و حقوق چیاں، ووٹر وتی حقاں چہ پیم، مطلب پچگرگ ءِ واسطہ آیانی بنیادی جو است نا، ہما بنیادی ہما نقطہ چے بیگ لوٹی، ذمہ داریانی سرا تو ما گپ جا، آ حق و حقوق زیرگ ءِ واسطہ ہما ووٹر آئی ءَ اے روچ ءَ چے کنگی؟ رحمان آزگ صاحب، ایوری بالغ پرسن ہمائی این آئی سی بنتا has the right to cast the vote according to his یا ہر اون ول۔ ہر مردم جو بالغ ہے، آئی شناختی کارڈ یا آئی شرعی طور پر، قانونی طور پر اختیار یستے وتی ووٹ کاسٹ بکا۔ آ نہ وتی اپنا واجکار ءَ چہ جست بکا ما کئے کاسٹ بکنا، آ نہ وتی ماس ءَ چہ جست بکا ما کئے کاسٹ بکنا منی مات، آ وتی نہ وتی پس ءَ چہ جست بکا ابا منا کئے کاسٹ، آ وت بزانی، آئی توکا شعور یستے۔ بلوچ انچ چشیں قومے نئے، سمجھداریں قومے، آ بزاں وتی حق ءَ ما کئے دئیگ لوٹگ ءَ۔ آ وت فیصلہ بکن کہ ما اے مردم ءَ دئیگ ءَ آں، شے چے کتا۔ آ وت فیصلہ بکن ما اے مردم ءَ دئیگ ءَ آں، شے کریڈیبلٹی چی ایں۔ آ وت فیصلہ بکن ما اے مردم ءَ دئیگ ءَ آں، اشی انگا تک راج ءِ واسطہ پرائیویٹلی کوئی کارے کتا۔ وت فیصلہ بکن ما اے مردم ءَ دئیگ ءَ آں، آ دزے یا مزنیں ایماندارے۔ آ وت فیصلہ بکن۔ منی گوشگ ہمیش ایں، جب آ پولنگ بوتھ ءَ رو، آ پولنگ بوتھ ءَ رو، آئی ءِ فرض یا صحیح فیصلہ بکنت۔ منی گوشگ ہمیش ایں۔ اویس جان، انی ما گوستگیں روچ یک پروگرامے کتگ، الیکشن کمیشن ءِ کسنا کوڈ آف کنڈکٹ ءِ توکا، آئی توکا یک شکے ہستیں کہ جو پرچی کہ بار کنگ بی، لوگ پہ لوگا کہ پرچی دیگ بی کہ آئی ءِ پولنگ بوتھ نمبر ایں، آئی ءِ اے جاگہ ووٹ کاسٹنگ ایں، آئی ءِ پولنگ اسٹیشن ایں، تو اے حوالہ ءَ چہ اے ہم گوشگ بیتا کہ آ پرچی ءِ سرا نہ کجام امیدوار ءِ نام بہ بی، نہ کجام امیدوار ءِ کسنا فوٹو بہ بی، بلے ما دیستا کہ اکثر و بیشتر پرچی کہ انچیں لوگاں شتگاں کہ آیانی توکا ہما امیدوار ءِ کہ ہما نامداریں امیدوارے بی، آئی ءِ کسنا ہما الیکشن کہ استیں نشان لگتا، گچینکاری نشان ایں یا آئی ءِ وتی جند ءِ پوٹو لگتا، تو اے حوالہ شما چی پیم چارگا؟ ایشی ءَ چہ ہم کہ استیں نا ہما جو امیدوار ایں یا ہما ووٹر کہ استیں نا وتی دگہ امیدوار ءَ ووٹ دیگ لوٹی، ممکن ایں آئی ءِ جو استیں نا ذہن بدل بہ بی، چوشیں پرچیانی دیگا چہ اے الیکشن کمیشن ءِ کہ استیں نا ہما کوڈ آف کنڈکٹ ءِ خلاف ورزی۔ شما ایشی ءِ بابت ءَ چی گوشے؟ بچا، انفارمیشن ہر کینڈیڈیٹ ءِ رائٹ ایں کہ آ وتی ووٹر ءَ انفارمیشن بدو۔ ٹھیک ہے؟ اے بھی یک آئینی رائٹ ہے۔ وتی انفارمیشن ءَ بداں۔ ووٹر اکا بیوقوف نہیں رحمان آزاد صاحب کہ آئی ءَ تو پتنگے پیش دارنے تو پتنگے پشتا رو۔ ووٹر اکا بیوقوف نہیں۔ ووٹر زاں، ہما ووٹ دیگا رو آ زاں۔ ہما ووٹ دیگا رو زاں۔ اگر آ نہ زاں، یک سمجھداریں مردم ءَ جست بکن کہ چے طریقہ کارے ووٹنگ ءِ، چون پیم ما رواں ووٹ ءَ کاسٹ کناں۔ ایٹ لیسٹ اے تو مردم بزانتیں کہ یار یک مردمی ءَ مروچی سہب ءِ سرا اگر سبز چائے ورگی ایں تو گوشی نا منا سبز چاہ ورگی ایں کہ شیر چاہ ورگی ایں، گڑا ووٹنگ تو کنگا روگ ءَ، ووٹ دیگا روگ ءَ، تو وتی انفارمیشن ءَ بیسک ایر بکن کہ من بالکل من اختیار ایں من کیا ووٹ دیگی آں، من پروسیجر ءَ وتی ادا مردم زاناں۔ اے بلوچستان اولی بار الیکشن نہ بیگ رحمان صاحب، ادا مردم سمجھدار آں۔ ایشی ءَ چہ مردم مسگائیڈ کنگ نہ بی منی خیال ءَ۔ ایشی ءَ چہ مردم ءَ جو استیں نا، ادا انسان ءَ یک شعورے داراں، یک سمجھداری داراں۔ اور کسے اگر فرسٹ ٹائم ووٹ کنگے تو پروسیجر باز سمپل ایں۔ ترا پولنگ بوتھ ءَ روگی ایں، ترا وتی انفارمیشن شیئر کنگی ایں، ترا بیلٹ پیپر زیرگی ایں، ترا بالکل برزا اللہ ایں، جالا توے تو وتی ٹھپے ہر اپنا آئی سرا لگائینے، انتخابی نشان سرا تو کاغذ ءَ پدا آئی ءَ پتائینے، آئی ءَ بیلٹ باکس ءِ توکا تو ڈراپ کنے، تئی کار بیت، you have done your work. Vote دیگا ضرور برو۔ جی، باز باز منتوار میر اویس جان بلوچ، شما کہ استیں نا وتی وہد کشت، مئے گوما ہمراہداری کو، شمئے منتوار۔ مئے گوما ہمراہداری کنگایا حلقہ پی بی 51 گوادر ءِ کہ استیں نا آزاد امیدوار میر اویس جان بلوچ، آئی شما گپ گوش داشتگ کہ ووٹر ءِ سر ءَ اے ذمہ داری ایں کہ آ ہما مردماں کہ استیں نا اے رندی گچین بکن کہ آ آئی واسطہ کارے کن، پرچہ کہ تبدیلی ءِ روچ ایں اور بدلی آرگ ہژدری ایں۔ گوست ءَ کہ استیں نا بازیں نمائندہ کہ استیں نا آیانا چارتا و آزمائنتا، بلے انوں نوکیں نمائندہ ہم چارگ بی۔ اویس جان بلوچ ءِ گپ شما گوش داشتا۔ ما ادا زوریں بریکے۔